بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ جی واجہ، تراویح کہ استیں مسافر واسطہ باید بوانیتی۔ پچ نبی صلی اللہ علیہ وسلم سفرا کہ شتا، آئی صرف ہما سنت راتبہ یا سنت مؤکدہ، ہمشان فرضاں چہ پیسر یا فرضاں رند ہما سنتاں ہمے نبی صلی اللہ علیہ وسلم نونتگاں، باقی شپ تہجد، قیام اللیل وغیرہ اور وتر، فجر سنت، اے نبی صلی اللہ علیہ وسلم ونتگاں اور نبی صلی اللہ علیہ وسلم طریقہ تا یلہ نہ کتگنتی۔ لہذا مسافر ہم باید بوانیتی، بلے اگر نوانی گناہگار نہ بی اور آئی روچگا اشی یعنی پرواہ نیست، بلے آئی بلائیں اجر و ثواباں کہ قیام رمضان ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، ہر کسا کہ قیام کو شپا رمضان ہے کہ استیں آئی اللہ تعالی پشتی گناہ معاف فرمائنیت، تو اے آگا کہ نوانیتی اجر و ثواب چہ محروم بی۔ اور باقی شن کہ باید مردم بوانیتی، باید مردم بوانیتی۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔